السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. خوتي وخواتاتي، أهلا وسهلا بكم في هذا الفيديو. إن شاء الله كنتمنى إن شاء الله يكون لكم مفيد، وإن شاء الله أنكم تستمتعوا به وفعلا توصلوا للمبتغى اللي إن شاء الله غادي تقلبوا عليه. بخصوص هذا الموضوع اللي غندويو فيه، ما تنساوش أنكم تشاركوا في القناة، تفعلوا الجرس، تبارطاجيو القناة على أوسع النطاق، وكذلك ما تنسوناش من اللايكات ديالكم، الدعوات ديالكم، الطلبات ديالكم بطبيعة الحال. الله يسهل عليكم، وشكرا بزاف على الدعم ديالكم من بعيد ولا من قريب. شكرا للناس اللي كيهتموا بالقناة وكيدعموها من بعيد. شكرا للناس اللي ما عندهمش علاقة بمحتوى وكيدعموا القناة. شكرا للناس اللي عندهم علاقة بمحتوى. شكرا للناس اللي كينتقدوا، الناس اللي يعني اللي يعني اللي كيعيروا، الناس اللي كيمدحونا، والناس اللي فعلا كيصدقونا. فشكرا للجميع. بلا ما ندخل في التفاصيل وندير مقدمة طويلة، مباشرة غنقول لكم الموضوع ديال اليوم، اللي هو كيفاش نختاروا التطبيقات الافتراضية في ويندوز 11. التطبيقات الافتراضية بحال مثلا جوجل كروم، الفي ال سي، الايميل، بزاف ديال التطبيقات اللي حنا كنخدموا بها بشكل دوري ولا بشكل يومي. كنضطروا اننا نختاروها اثناء التشغيل. ف بغيت نشرح لكم كيفاش اننا نختاروها بشكل افتراضي. يعني مثلا انا عندي في ويندوز 10 المساله طبيعيه، ممكن تختار التطبيق ديالك عادي، ولكن في ويندوز 11 المساله معقده واحد شويه. هي ماشي شي تعقيد، ولكن المساله بسيطه، غير معقده بالنسبه للناس اللي غادي يستخدموا ويندوز 11 اول مره. الغالبيه فيهم، وكاين اللي كيعرف بطبيعه الحال. دونك حنا غادي ننتقلوا مباشره للشرح العملي. وبغيت نقول لكم باللي راه مازال ما توصلت حتى شي تعليق ديالكم خلال بخصوص الجوز. الحمد لله مازال الامور ماشيه معنا مزيان. وصلت واحد التعليق اللي كيقولوا لنا شرح لنا كيفاش نديروا ثنائيه اللغه بدون انفوفوكس تو الويندوز. ان شاء الله نطرقوا للشرح باش نمشيو بشكل عملي وما نتعطلوش بزاف. غادي ننطلقوا مباشره في الشرح العملي اللي هو بالدارجه. والناس اللي كيبرز لهم قارئ الشاشه كنعتذروا منكم، قولوا لنا دير لنا شرح مستقل، ندير لكم شرح مستقل باذن الله. اذا على بركه الله، بسم الله، نمشيو لاول حاجه، نجيبوا قارئ الشاشه باش يتصنتوا معنا المكفوفين وضعاف البصر. Bip, parole activée. جبنا دابا قارئ الشاشه، الحمد لله جبنا قارئ الشاشه. دونك شنو خصنا نديرو دابا؟ اول حاجه غادي نديروها هي غنمشيو للبارامتر. البارامتر هما الاعدادات. غندير ويندوز اي، او لا نمشي للبيرو ونجيب بارامتر انا من البيرو. انت غدير ويندوز اي غتخرج لك بارامتر. هذا هو اللي كاين. D. Écran de نمشي bureau liste. للبارامتر. Document. P. Panneau de compte P. Paramètres. بارامتر غندخل ليها عادي. Paramètres. كاينه حتى طريقه اخرى ان شاء الله Paramètres fenêtre. نقولها لكم، اللي Zone هي de recherche. ويندوز Rechercher un paramètre هذا édition vide. الاعداد اللي غنمشيو ليه دابا. نتحرك بالطابيلاسيون Système. سيستم، نهبط لتحت حتى الابليكاسيون. Application non sélectionnée. ابليكاسيون ها هي. نضغط Application. عليها Sélectionnée. مزيان. نتحرك بالطابيلاسيون، Application bouton. نعاود نتحرك بالطابيلاسيون. Liste. Application et fonctionnalités. هنا ابليكاسيون اي فونكسيوناليتي. الا كنتي في اي بلاصه في العالم يعني اسمعوا لي، الا كنتي اي بلاصه في الكمبيوتر ديالك ودرتي ويندوز اكس، غتخرج لك ابليكاسيون اي فونكسيوناليتي. غتكليكي على بونطري. انا غنزل تحت Application par défaut. ابليكاسيون باغ ديفو، هي هذه. نضغط على اونطري. Application par défaut. Définir une valeur, par défaut pour un type de fichier ou un type de lien groupe. Entrer un type de fichier ou un type de lien édition vide. هنا قال لك اختار التطبيق اللي بغيتي ديرو بار ديفو. يعني اختار التطبيق اللي بغيتي ديرو بار ديفو. يا اما غتجيب اليو ار ال ديال هذاك التطبيق وتكوليه هنا، او لا انك تكتب التيب ديالو، يعني تكتب العنوان ديال هذاك التطبيق. ربما هادشي اللي كيقصدو. المهم هذه مساله خاصه باليو ار ال تاع التطبيق. مثلا انا في عوض ما نمشي نبقى نحماق بزاف، غادي نمشي نجيب اليو ار ال اللي نمشي نجيب الرابط ديال الموقع ولا الرابط ديال التطبيق اللي انا عندي مانستالي في الحاسوب، نكوليه هنا وغيعطيني التطبيق المراد. انا غنتحرك بالطابيلاسيون. Définir les valeurs, par défaut des applications groupe. Rechercher des applications édition vide. هنا قال لك غوشيرشي لي زابليكاسيون ايديسيون فيد، يعني كتب الاسم ديال التطبيق اللي بغيتي ديرو ديفيلير فوالا بار ديفو. يعني الا بغيتي ديرو يعني هو بشكل افتراضي، تختار التطبيق اللي بغيتي ديرو بار ديفو. انا غندير طابيلاسيون ما نكتب والو. ممكن تكتب جوجل كروم، ممكن تكتب اي حاجه، ماشي مشكل. Définir les valeurs, par défaut des applications liste. ليست. Astuce bouton. مزيان، ها هما التطبيقات خرجوا معايا. Bloc-notes bouton. Calculatrice.
Calendrier bouton. مثلا انا غنقلب على VLC. Caméra bouton. Capture des cartes. Compte. Contact. Contrôle. Cortège. Courrier. Enregistre. Examen. Expérience d'entrée Windows bouton. Explore. Film et Firefox. Fonctionnalité. Google Chrome. Graveur d'images disque Windows. Groove Music bouton. Groove Music. Horloge bouton. Hôte de l'expérience. Hôte de hub de commande. Lecteur. Local Bride. Lecteur Windows Media bouton. هنا ليكتور ويندوز ميديا انا غنقلب على Local Messenger. Météo bouton. Microsoft علاش To Do انا bouton. كنقلب بهذه الطريقه باش عرفوا شنو كاين. راه ممكن نكتب VLC في الريشيرش كيف ما وريتكم وطلع لي. Navigateur. Obtenir. Office bouton. OneNote. Outil cap. Pain bout. PE. Photo. Port. Prise. Programme. Sécurité. Ski. Supprime. Unique. Vidéo. Visionneuse de photos. VLC Media Player bouton. VLC Media Player. ها هي غادي نضغط عليها بونطري. VLC Media Player. مزيان. انا دابا كليكيت عليها بونطري غادي ندير طابيلاسيون. Retour bouton. قالت لي روتور غندير طابيلاسيون. Younes. عطاوني هنا الايميل ديالي اللي حال في مايكروسوفت. ندير طابيلاسيون. Zone de recherche. Rechercher un paramètre édition vide. هنا ريشيرشي ان بارامتر. الا بغيت نكتب شي بارامتر بغيت ندخل ليها. Application. هنا ابليكاسيون ندير طابيلاسيون. Plus bouton. Définir des types. Obtenir de liens groupe. فوالا. Plus bouton. Définir des types de fichiers ou des types de liens. هنا قال لك ديفينيغ تيب دي فيشي. شوف 3 Ga. V3 G2. Filmer هنا تيقول لك اختار لي فيشي اللي المفروض انك بغيتي الفي ال سي هي اللي تحلهم لك. نشوف 3 Ga. VLC Media Player. 3 Ga audiophile. VLC Groupe. 3 G2. Filmer TV. 3 G2. Filmer TV. Fichier 3. فوالا الفيديوهات كيحلهم لينا فيلم اي تي في. غادي ندير اونطري. Désormais. Liste. ونختار Plus d'applications. Liens sélectionnés. هو قال لك بلي دابليكاسيون. Rechercher. Plus d'applications. Recherche. Plus d'applications. Liens sélectionnés. بليس. Rechercher une liste. Bloc-notes. بلوك نوت. Firefox. فايرفوكس. Rechercher une autre application. وشيرشي ان اوتر ابليكاسيون. يعني تيقول لك اختار هذا الخيار اللي كان كيقراه يعني اللي كان كيقراه لك فيلم اي تي في. واش بغيتي يقراه لك البلوك نوت ولا Firefox. فايرفوكس Bloc-notes. ولا بلوك نوت Liste. Rechercher une application. Photo. ولا ريشيرشي ولا تقلب على ريشيرشي ان ابليكاسيون ولا يقراه لك فوتو Lecteur Windows Media. ولا ليكتور ويندوز ميديا VLC Media Player. ولا في ال سي ميديا بلاير. انا غنختار في ال سي. Paramètres. Paramètres fenêtre. Définir des types de fichiers ou des types de liens par défaut groupe. 3 Ga. VLC Media Player. 3 Ga audiophile. VLC Groupe. Choisir une application par 3 GP. Filmer TV. Fichier 3 GP Groupe. Choisir une application par défaut. نردوها في ال سي. Désormais. Liste. Plus d'applications. Rechercher. Plus d'applications. Rechercher une application dans le Microsoft Photo. Lecteur. VLC Media. في ال سي. Paramètres. نهبط لتحت. 3 GP2. VLC Media Player. 3 GP2. 3 GPP. Filmer TV. فيلم Fichier تي في 3. هي نردوها في ال سي. Désormais. Liste. Plus d'applications. Liens. Recherche. Plus d'applications. Recherche. Photo. Lecteur. VLC Media. في ال سي. Paramètres. 669. VLC Media Player. 669 audiophile. VLC Groupe. ميديا بلاير. Choix A52. VLC Media Player. A52 audiophile. AC. Groove Music. Fichier AC. groupe. يعني فورما Choisir une application par défaut في bouton. الاوديو سميتها اك كيقراها الفيلم تي في. نضغط عليها. Désormais. Liste. Plus d'applications. ونختار بليس Liste. ونقلب على في ال سي. Liste. Groove Music. Liste. VLC Media. ها هي. Paramètres. ونهبط لتحت. Acte 3. Groove Music. Fichier نشوف Acte شحال 3 من groupe. وحدة عندنا. Choisir une. At. جوج A. ثلاثة Groove Music. سبعة. F. VLC. خمسة. F. F. ستة. AM. سبعة. Env. ثمانية. AOB. VLC. A. A. O. A. CAF. VLC Media. كيف ما كتشوفوا Div. هاد DRC. الإعدادات VLC كلهم Media أي حاجة Player. فيها جروب DRC ميوزيك Vidéophile. VLC. غتردوها في ال سي.
DVR millisecondes, VLC Media Player. اذا باش ما DVR نطولش عليكم الشرح، هادشي كبير فهمتيني كثير بزاف، باش ما نطولش عليكم الشرح نمشي نشوفوا تطبيق واحد اخر. DV, DTS, DRC, D, ها انتم Q, هادو VLC كلهم DA, VLC Media Player. في ال سي CAF, VLC Media VLC, BIC, VLC B4 secondes, VLC Avis, VLC, Film et TV, فيلم fichier avis تي في. groupe. هي مثلا دابا Choisir هذا une فيلم تي application في، par défaut. غتضغط عليه وتضغط على علامة الزائد. Désormais, liste. Recherche, plus d'applications. Rechercher une VLC Media Player. تضغط على VLC Paramètres. بحال هكا. ها انتم لاحظوا Paramètres الأولى. fenêtre. Définir des types de fichiers ou des types de liens. Obtenir de les مزيان. retour bouton. دابا انا غندير غوتور Espace. ونقلب على Application مثلا par جوجل défaut. كروم. Younes. Retour bouton. Envoyer des commandes. Obtenir des paramètres associés groupe. Réinitialiser toutes les applications à leur valeur الا par بغيت défaut. نرجع كلشي كيف كان نكليكي على رينيسياليزي توت لي زابليكاسيون. Choisir les valeurs par défaut par type de lien groupe. par défaut. Plus bouton. ماشي. Choisir les valeurs par défaut par type de fichier. par type de fichier. Rechercher. Définir les paramètres. Choisir les valeurs par défaut par type de lien. Réinitialiser tout. Obtenir de envoyer. Retour. Younes. Zone de recherche. Application. Plus bouton. Définir une valeur. Définir les valeurs. Définir les valeurs par défaut. Bloc-notes bouton. فوالا هنا نمشي بماجطاب ونكتب جوجل كروم. Rechercher des applications هنا édition هذه vide. قلت لكم نكتب فيها 15 Application مخرج لي trouvé. 15 اللي 15 تطبيق اللي كاين بحرف جي. 1 Application. واحد أما عطوني غير Application واحد، يعني trouvée. كاين غير جوجل كروم. 1 Application trouvée. ندير طابيلاسيون. Définir les valeurs par défaut. Bouton. Bouton. Paramètres associés groupe. Choisir les valeurs par défaut. Choisir les valeurs par défaut par type de lien groupe. Plus bouton. Réinitialiser. Choisir les valeurs par défaut par type de fichier groupe. Plus bouton. Définir les valeurs par défaut des applications groupe. Définir les valeurs par défaut des applications liste. Google Chrome bouton. كيف ما لاحظتوا هنا هو جوجل كروم. Google Chrome. مزيان. اذا انا دابا ضغطت على جوجل كروم. نشوف. Retour bouton. Younes. Obtenir de l'engroupe. Définir des types. انتم لاحظوا معايا كاع هاد الاشياء اللي كاينه هنا. HTML. Google Chrome. Chrome HTML document. HTML. Google Chrome. Chrome HTML. PDF. Google Chrome. Chrome HTML. SHTML. Google Chrome. SVG. Google VIP. Google Chrome. XHT. Google XHTML. Google FTP. Google HTTP. Google Chrome. URL. IPText transfert HTTPS. Google Chrome. URL. IPText transfert protocole 8. Lire groupe. Choisir une application. Mail to. Courrier. MMS groupe. Choisir une application par défaut. بغيت نبدل لي زابليكاسيون بار ديفو الخاصين بالام ام اس. الفوق Mail to. Courrier. Courrier groupe. Choisir une application par défaut. par défaut الخاصين بالكوري. نتمنى ان هذا الشرح يكون واضح صراحه. Bureau liste. رغم انه مرون ولكن نتمنى انه يكون واضح. Accueil fenêtre. Recherche U. انيغرام ونمشي نكليكي على شي رابط. Unigramme. من الانيغرام على سبيل المثال. Unigramme. بحث Édition vie. المحادثة قنا يونس. القدير محمد يونس كتاب. القدير محمد مثلا الرسالة إديس. واب. ونكليكي على هذا الرابط هذا اللي صيفط ليا. HTTPS. ها هو 3 HTTPS. نكليكي عليه غادي يتحل ليا مباشره في جوجل كروم. لاحظ. Club d'Acquis Afrique Club 12 client for your desktop. Available on Mac and Windows. Madouit. MD in Barcelona et Paris. Google Chrome. كيف ما Document occupé تحل vide. ليا في جوجل كروم. نتمنى ان هذا الشرح هذا يكون Unigramme. واضح. Unigramme fenêtre. الرسالة édition vide. في الحقيقه اي واحد اختار شي تطبيق كيخص يختار له المصادر اللي غيخدمهم. يعني انت ملي تكليكي على جوجل كروم خاصك تختار اشنو بغيتي يقرا لك هذا جوجل كروم. واش يقرا لك الاش تي ام ال ولا البي دي اف ولا يقرا لك اليو ار ال كاملين، انواع اليو ار ال كاملين بحال الاش تي تي بي ولا الاش تي تي بي اس. هذا الشيء هو اللي كاين. تحياتي احتراماتي مع السلامه. معكم اخوكم يونس بروين من دير طلب المغرب. نتمنى ان الشرح يفيدكم. تحياتي باي باي.